نحكيو على تاجر كان من أكبر التجار وصاحب حوانت وخيرات، طعن في السن وكبر، سيب الكلفة في يد ولده وشد الدار في الصلاة والعبادة، وولده تكلف بالخدمة والبيع والشراء والكراوات والفلاحة إلى آخره. لكن هاك الولد مازال صغير كيف ما يقولوا من الدار للكتاب، ولا خالط لا تعدى على راسه لا رباته الايام، مازال في شعره كما يقولوا، مازال ما يعرفش اللي الدنيا حرب، واللي ما تعديش عليه يعدي عليك، واللي ما تغلبوش يغلبك، وبنادم يلزمه ديما يكون رد باله وعامل حفاز على قفاز، على خاطر في الدنيا الأشرار أكثر من الأخيار. بدا هاك الولد هذاك يخدم بقلبه وربه ومغروم، وكل نهار يجي لبوه يحكي له على اللي عمل، باع البيعة الفلانية، شرا الشرية الفلانية، طلع الحرافة، بعث الزريعة، ادفع قبض، وبوه يدبر عليه، هذه اعملها وهذه ما تعملهاش، هذه مليحة هذه دونية. وماشي هاك الولد كيف الزيت فوق الماء، وبوه فرحان بيه ويحمد في ربي اللي الرزق اللي تعب وكلت في لمانه مش ماشي يتفيا، واعطاه ربي ظنوة حلايلية واللي خلى الخليفة ماتش. برا يا زمان ويجا يا زمان، حتى ولا الولد كيف يبدا قاعد بحذا ابوه ويحكي له على خدمته وعلى حركته، ساعة ساعة يسمي له اسم، يقول له فلان صاحبي. ولد شكون يقول له؟ يقول له ولدي فلان. ايه، حتى بدات تكثر حكاياته على فلان وعلى فلان وعلى فلان اصحابه، وكثرت عنده الاصحاب، ولا يسهر في الليل وساعة ساعة يجي يشاوروا يا بابا مش نطلعوا نعرضوا الربيع في منوبة، ويغيب نهيري طالعين سداعي الحطاب باش نمشيو نتفرجوا في الجريد، يغيب جمعة من زمان. ولا الولد مبشوق بأصحابه وما يحكي إلا عليهم، صاحبي فلان، خويا فلان، عزيزي فلان. يبدأ أبوه يقول له يا وليدي رد بالك وثبت خطوتك، ما تعطي ثقتك الواحد وتقول صاحبي إلا ما تجربه، راهي كلمة صاحب مش سهلة تحب لها. يقول له أوه يا بابا أنا أصحابي كيف نفسي، كأنهم أخوتي ولاد بابا وأمي. قال له زعما إذا كان يجرى لك ما يجرى، ولا تتخصي فلوس، ولا تقع لك نازلة تلقاهم. ايه قال نلقاهم الحق، أكثر من هذا شنو تيراني إذا كان نقول ساقي كل واحد يقول راسي. قال له ما قداش الساعة هذو أصحابك؟ بدا يعد فيهم، يعد فلان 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 حتى عدوا 100. 100 قال له 100 يا بابا، شفت قداش عندي أصحاب. قال له وليدي هي قولة تقال اللي أصحابه ياسر ما عنده حتى صاحب. يزي قال له يا بابا من هالأفكار، هذاك في زمان بوعنبة وقت اللي الناس كانت انتيكة، أما اليوم الدنيا ترقات والأفكار تنورت وما عادش هكذاك الأفكار نتاع وقتكم. اليوم الأصحاب يرميهم فزهم في النار على أصحابهم. قال له وليدي رايك ملك، تعرف أنا قد ما عشت وقد ما خدمت وخالطت الناس قداش عملت من صاحب. قال له قداش يا بابا؟ قال له واحد، ومش صاحب كامل زاد، نصف صاحب. على كل حال انا نوصيك رد بالك. لكن الولد ما خذاش بكلامه وباقي في غيوانه. ليلة هو روح من السهرية ودز باب الدار ويلقى ابوه في سوريا وسروال واقف في السقيفة. التوا قالوا من قبيلة وانا نستنى فيك. لاباس؟ قال يا بابا روحت كيف عادتي، ما وخرتش تجتمع. قال له اسمع، الليلة راهي حلت بينا مصيبة، ماش نتفيا ونتبيلكو وانا ماش نموت مشنوق وانت تصبح تطلب. اش ثم؟ قال له شو وقع؟ قال له قتلت روح. شو انت كيفاش؟ قال له شوف. دخل يلقى في وسط الدار بنادم مشتوح ملفوف في ملحفه، والدم طبايع طبايع على هاك الملحفه هذيك وعلى كبر وسط الدار. قال له كيفاش نعمل يا بابا؟ قال له دبر. شنو ندبر؟ قال له ما عندك اصحابك انت. قال له ايه؟ قال له مو تتحقق اللي هما يكملوا لك سرك ويعاونونا وما يفضحوناش. قال له كيف نفسي؟ قالوا مالا برا اجري مادام ليل، امشي جيب واحد منهم ولا اثنين وهزوه مع بعضكم البرا من البلاد واحفروا له وردموه وربي يستر. زعما تلقاهم؟ قال له كل واحد في دارهم، توا روحنا الكل شيء على بعضنا. قالوا مالا برا وليدي في ساعة مادام الدنيا ظلام. خرج هاك الولد مكبوس يجري القريبة من دار أصحابه ودق عليها. خرج له أهلا مرحبا زوز تفضل. قالوا لا اسمع أنت خويا ما هو؟ قالوا ربي عالم. قال له ما لا البس حوايجك ويخرج معايا. دخل لبس حوايج وخرج. قال له وين؟ ويتخيل صهرية بعد البقعة. قال له راهو قدر ربي بابا الليلة قتل روح، جيتك باش تعاوني ونهزو ونحفروه ونردموه. قال له تفدك معايا؟ قال له والله كما نقول لك. قال له ما لا سامحني ما نجمش، لو كان قضية أخرى أما هذه روح يا ولدي. عجايب. قال له قال له غرايب زاد. خلاه ثم ومشى لصاحبه الثاني. هو قال له شنو هي الحكاية والاخر. اذهب من قدامي الله الله على الرويق يا سي، روح. قال لك الله الله انا ما زلت الخالط يا ولاد قتلين ارواح اللي كيفك. مشى للثالث الرابع الخامس المية كل واحد طرده. ارجع كاسر ذليل وراسه واطي. قال له يا بابا على مراد الله الحق معاك، ما همش اصحاب، اللي يقول له يسب لي ويتردد. كيفاش نعملوا بلا يا ولدي؟ قال له ما نعرفش. ايه قال له تفكرت مالي هاك الايام قلت لك عندي نصف صاحب، ترى برا مشيلو ولعل يا ربي يجيب وجوهنا للضوء. قال له وين نلقاه؟ قال له برا نمشي كما نقولوا الملاسين ولا راس الطابعه، راهو كيف تجي داخل تلقى خربه على يدك اليمين، انشد قول وين دار بالقاسم بن وناس، هذيك تلقاها هي. قل له بابا يسلم عليك وقال لك راني قتلت روح ويجا دبر معايا. خرج هاك الولد مقابل الملاسين يلقى المحرك يدور بربي. قال له وينو داسي عم فلان؟ وصلوا لها دق، جاوبته عزوزه اشكون؟ قال لها هذه دار عم فلان. قالت له وين عم؟ قال بربي عيطهولي. خرج الشايب لا باس على السلامة تفضل. قال له انا ولد فلان مرحبا وجلي زوز. قال له بابا راهو يسلم عليك وقال لك الليلة جات بك القضية لا باس. قال له راهو قتل روح وهنا حيرين فيها. قال له استنى هاي جايك. دخل الدار ومنها خرج في يده مزحة وبالة، جا ورا الدار وشمر حوايجه وبدا يحفر والولد يخزر حتى حفر حفره طويلة كانها خبر. ومنها قال له ايه اين نمشيو لداركم؟ دخلوا للبلاد مقابله للدار، دخل معاه هاك الشايب عسلامة يا فلان شنو احوالك؟ قالوا مش وقت توشحيل توا، هاتوا وريني الجيفه نتاعك ونسلموا على بعض من بعدين. دخل وسط الدار لقاه هاك الميت ملفوف في ملحفه، شنقلوا على كتفه وخرج والولد تبع فيه مقابله للملاسين لهاك الحفرة هذيك اللي حفرها وراء الخربه نتاعو. ردموا رد عليه تراب، صبت بساقيه وقال له برا وليد تصبح على خير وسلم على سي فلان وقول له عليك لماء. من غدوة على الصباح في السرايا متاع السلطان باش حام قال شكاية وميات عازب واقفين. يا سيدي فلان الفلاني راهو البارح قتل روح. كيفاش؟ واحد قال البارح جاني ولده للدار وقال لي اجا اردم معايا، والاخر قال كيفه والاخر قال كيفه. الولد صبح في حانوت ويبيع ويشري ويربي على بابك. والطامة والعامة خلطت سلسلة في يده وهما يكركروا فيه حتى للسرايا. اشنيه هالروح يا ولدي؟ قال له يا سيدي ما في علميش. كيفاش ما في علمكش؟ هذا ما جيتوش البارح هذايا وقلت له اجا اردم معايا؟ قال لا. عجايب. قال له ما جيتنيش البارح للدار وبالأمارة وبالأمارة وقلت لك وقلت لك؟ قالوا لا. وهذا اش تقول فيه وهذا اش تقول فيه وهذا اش تقول فيه؟ قال يكذب عليه الكل. قال جيبوا بوه. امشاو وجابوا الشايب. انت يا بابا، قال له قتلت روح البارح وبعثت ولدك للناس باش يجيو يردموا معاه. قال له يا سيدي اذا كان الكذب ينجي الصدق انجى وانجى، راني قتلت روحي نعم بالحق، وحرت قلت لولدي يجيب واحد من اصحابه يجيو يعاونوه. كيف ما حبوش اصحابه الكل بعثت الواحد اللي نعرفه انا. اشكونه؟ قال بالقاسم بن وناس. وين يسكن؟ قال في الملاسين. ابعث جيبوه. مشاو جابوه. ها يا سيدي الناس تقتل في الارواح وانت تردم، قبار سيادتك انا عملتك. قال له يا سيدي ما فهمتكش تحب تقول. قال له مش هذايا قتل روح وانت جيت هزيت الميت وحفرت له وردمته. قال له سيدي ما في علميش، هذا الخبر له، وهالسيد هذايا عمري ما ريت خليقته اليوم، وجه لا نعرف. قرب الحقيقة. قال له هذيك هي الحقيقة. قال هبطوه للعصا حتى يقر. هبطوه للفلقة والعصا، كلام ما كلا طبل نهار العيد وسكت. قال يا سيدي العفو. قال له كان صدقت. قال له يا سيدي كيف قلت لك هالسيد هذايا ما نعرفوش، راني بالحق ما نعرفوش، والروح قتلتها انا. كيفاش؟ قال له انا رجل قليل وما نكسب شيء، وطمع فيا سارق تخلي لداري قتلته، لكن خفت من الحكم ومن البحث ومن الحبس، وانا رجل كبير، حفرت له حفره وردمته، ما نعرفش كيفاش بلغكم الخبر. موش هذايا؟ قالوا اللي قتله. قالوا لا انا. مليح، اللي قتلته هذايا وين ردمته؟ قال له يا سيدي بحر داري، انا رجل كبير ما نجمش نهزه البعيد، ورجل وحيد وما عندي والي، اشكون باش يهز معايا؟ كركرته خطوتين ورا الدار وحفرت له وردمته. قال برا امشيو لها الحفرة هذه شوفوها وين جات، وخرجوا الميت وجيبوه لهوني، ثم شكون يعقلوا. امشاو جابوا خدامة، حفروا، وصلوا للميت، طلعوه، هما عراو عليه يلقاوه كبش مذبوح ومسلوخ. شنو؟ رجعوا يجيو للسرايا، يا سيدي راهو مش بنادم كبش. شنو؟ اخي تمسخوا عليا اليوم شنو؟ هيا يقولوا الحقيقة. تقدم الشايب وقال له يا سيدي ولدي هذايا كثرت عليه اصحاب، عنده 100 صاحب قال لك، والنهار الكل هو مبسوط بيهم، هاو صاحبي فلان، هاو فلان صاحبي، هاو فلان صاحبي، كيف اخوتي كيف نفسي. حبيت نوريه اللي هما اصحاب الزهو واللعب، اما مش اصحاب الشدة. وذبحت كبش وقلت له راني قتلت روح، وبرا جيب واحد من اصحابك يعاونوك. يا اخي طردوه الكل وعرف وقتها قيمتهم. قلت له راني عندي نصف صاحب، وبعثته لهالعربي هذايا والبقية هاكا في علمك بها. قام عمك بالقاسم بن وناس قال له صار انت هزبتني وضحكت عليا، انا في بالي بنادم تفجعت عليك وهزيت وردمت وقلت منين اللي قتلته. لو كان عرفت كبش تي ماما انا ولا رانا شويناه وكليناه والباقي العجوز عملته دناته جديد. قال له السلطان اجا هون، شد باسه ما بين عينيه وخلع عليه وجراله الراتب من بيت المال، وهاك الميات عازب خرجوا والعساكر واقفين والمعينات وحتى من الجواري في الشباب يتفرجوا فيهم وهما روسهم مرخيين وعينيهم في الوطاء.